خلينا نخرج. صورتها ايش درت يوم عندك؟ هذا لايف. ما كان انتهاكات ودي طارق تاع اعمال الشغب طيح لنا قواتنا ضربه ويطيح له يقول له البيس والارهاب. هذا شكون هذا؟ شكون هذا؟ جلولي تاع الشغب تاع BNPJ تاع ال BNPJ. اسمع جماعة الابيض قاموا بنا. الشميات اللي جات من هي، الشميات اللي جات من هي هي اللي حقرتنا وهي اللي سبتنا وهي اللي طيحتنا. يليق هذا ودي جلولي تتاخذ ضد اجراءات وما يليقش نعاود نشوفوه هنا. السلام عليكم. وراهم جماعة حبس. صبر صبر صرح بكر، صرح على واش صرالك ويجي يقمعنا وين راه؟ واش صرالك عليه الخدك انا باغي نمشي على طيحوا لينا ما خلاوناش. انت كنت متضامن مع الشباب اللي محتاج على العمل. نعم ايه كنا محتاجين معاهم. طمعوك وضربوك. وهذه ها شوف هذا الراس، ها شوف الدم، ها شوف الدم اخويا، شوف ها وسبونا طيحوا لنا بماتنا، قالنا نقول لكم ماتكم كيما هاك. ما طيح نطيحوا له ما يطيح بطنا هذا لو في ال commissaire جلول وقال لنا نفعل لكم في ماتكم وندير لكم في ماتكم وطيح لنا كاع. رانا بلغنا عليه الرئيس تاعه بصح ما يقعد لنا لا في البيض لا هنا يروح يبعدنا. احنا ما طالبنا شرعيا، طالبوا غير الخدمة، ماهوش يفعل لنا في ماتنا واحد ما عندها 8 عام. يا اخي مواطن طلب الشغل، ها طلب شغل، بالعكس هذا مواطن سلمي وطلب، والدليل على ذلك كنا واقفين سلمية. ها هو هنا شوفوا ها، وال commissaire هذا ال commissaire تاع الكاف هذا جلولي طيح. هذه بلاد رجال، اسمع والله ما انا فايتينها لك، وهذه بلاد رجال. والصيغة اسمح لي انا ما كنتش نحسب الصيغة تاع الامن دايرة كيما هاك. اذا كان تحقرنا ما تحقرناش نتايا، شوهت سمعه الامن نتايا بهذه الافعال تاعك هذه. وحنا بلاد رجاله هنايا سمعت، ودير حسابك وقفوا partage قول لهم الشباب والله ما انا فايتينها لك. كما راكم تشوفوا هذه تصريحات بعض المعتقلين اليوم اللي اعتقلت من أجهزة الأمن بعد فضل الاعتصام اللي كان من أجل منع مرور ناقلات آلات ماشية للمصنع الغاز بتجران. تعرضوا للقمع والضرب وراهم هذا وين طلق سراحهم من قبل أمن دائرة لويس الشيخ. كما راكم سمعتوا كاين ضرب وقمع وسب وشتم وكلام بذيء من قبل حقر. Dégage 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 ولا مدنية ماشي بوليسية، ولا مدنية ماشي بوليسية، دولة مدنية، دولة مدنية، دولة مدنية ماشي بوليسية، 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 دولة مدنية. صراحة عسكرية، دولة مدنية ماشي عسكرية. اللي دار اللي ثانية ال perquisition اللي ثانية التسخيرة هذه يتحمل المسؤولية، يقول له يدك أو كذا وفوقنا يتحمل مسؤوليته. هذو ناس سلميين. والضرب هذا والتعذيب اللي مارسوه على اولادنا ما نتحملوش، ويتحمل مسؤوليته مباشرة ال commissaire تاع BNPG، ال chef اسوي والوالي شخصيا. الوالي ذا ما سنياش الاخر، ما دارش قرار ما سيدي الشيخ الا التسخير تاع التدخل بالقوة، ما دارش حاجة اخرى، وما يقبلوناش وما يطيحوناش نوفنا. دخلوا ولدي للحبس، يدخلوا حتى نساويني، ما نحطوش نوفنا، ما نحطوش نوفنا، ومدنيه ما هي عسكرية ما هي بوليسيه، ويطلعوا كاع كورونا. هاجر جلولي، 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 المفتش الجهوي يجي، ناس تقمعت وتضربت، ناس تقمعت وتضربت. يا الشيخ الحاج واش نديرو؟ محكمة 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 اي محكمة دركي. المحكمة راه محكمة راه ناس، محكمة راه ناس ضربت، راه ضربوا لينا قاشي باش هذا الامن. ما نمشيوش للمحكمة والو، نعطونا صوالحنا ولا نمشيو للمحكمة ولا نمشيو كاع للولاية. صبر اسمح لي الدين. المحكمة المحكمة هناك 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 وين يمشي؟ لا راهم ضربوا ناس، لازم يتدخل ذا الناس على الضرب تقمعت، باش هادو الناس اللي بطوا يديروا حساباتهم. هيا شباب، هيا شباب، شباب، هيا جل محمد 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 محمد، يلا خلينا، هيا يلا هيا جماعة اروحوا ليه. هيا شباب، نور الدين اسمح لي الحاج اثقلوا باش كاع الشعب يتلاحق يمشي، راه مازال. حبس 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 عاد الشعب قاعد حاج قاعد جا خرج. وين راهم الجماعة ذوك اللي ضربوهم؟ وين راهم؟ سامع في تقشير والله نولي وحدي وما تقولوا لا دوك نجيبوهم مع عمر، نجيبوهم مع عمر، دوك نجيبوا لك فاطمة. هيا الشباب عمر، هيا راه قاعد الشعب. هيا الشباب، هيا هيا لحقوا خوتكم علال. هيا هيا يا جماعة، المحكمة المحكمة، الحقوا خوتكم المحكمة، راهم باقيين يمشوا. وي ابو بكر، الجماعة ماشي للمحكمة قاعد تمشي. حفيظ حفيظ تكلم، راهم قال لك باقيين باش يبوزوا plainte على الضرب هذا اللي صرا والاخر ماشي. وين؟ عند المحكمة. ايه العدالة. هيا تمشي شوي، اللي راهم ضربوهم راهم ماشيين يشكوا. ايه اللي ضربوهم ماشيين يشكوا، قال لك يلا كاع، قال لك كاع نمشوا، قال لك كاع نمشوا. كاع بطونا كل. ماشيين قال لك اللي تضربوا ماشيين يشكوا عند العدالة. يمشوا ماشيين كاع الشعب قال لك كاع ماشي. كاع الشعب يلا شكوا معاهم، يلا شكوا معاهم. نمشوا ونولوا. ايه يلا عمر. كبر اسمع ما شوف اسمح لي. اللي حل على الوزير هو اللي يهدر، اللي حل على وزير الطاقة ربه، شكون اللي حل على وزير الطاقة باش يهدر في بلاصته؟ ها انت حليت. وي اقعد هنا. ما بقاوش يسمعوا واش باقي ندير. قلنا له انت راك هنا، قال قد الزعيم، قال قد الزعيم راك هنا، انا بلغناك ما يقعدش، وكان نمشيو منا للجزائر سير على الاقدام ما يقعدش. عبد العزيز الدحماني شيباني نفعل فيه ونفعل فيه. واش راح واش الحاج ما تحركوش منا؟ راي الشعب. ايه راي الشعب قال لك نقعدوا هنايا. انا واحد من الغاشي ما كاينش واحد يحكم فيهم. نتحمل مسؤوليتها. هذا راه الراس والقدوة هو يدبر عليا. انا في ناقص، انا المحكمة انيلوها كما راهم انا يقعدوا هنا. شوف كل شيء شاوروا لا يدل اللي تضربوا الحاج يديروا certificat. انا كنت باغي نمشيو للمحكمة نقيموا الحجة على الوكيل، ما فهموش معاه. باغي نديروا واش باغي نديروا؟ والو ما نمشيش الطاهر تمشي. خلينا هنا محمد صعدوا النظارة على الطريق. صح خلي جماعة هنا نسخوا ديروا كاش راي زين تاع.